ها ڇا معاملو ٿيو آ؟ ها اي موالي مون وارو يار موالي ڇا ڪيو آ؟ اڙي ميلي ۾ کدڙن جي ڪنات ڦاڙي کدڙن جي نه کٽ تي وڃي رات جو ستو آ نشي ۾، پوء ڇا ٿيو؟ ها بابا بابا ابا رو نه مونکي الاء ڇا ٿو منهنجو بلڊ پريشر لو ٿيندو ٿو وڃي تنهنجي روئڻ جي ڪري. او ابا هڪ اڳي ئي مونکي ڏک آ ٻيو وري ڏاڍي ٿو روئي مونکي الاء ڇا ٿو ٿئي. بس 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 تون گهٻرائي نه مان توکي لالو ڏي وٺي ٿو نه لالو ڏي وڏو سکي اٿئي لالو. ها بابا مان نه ڪو به مسئلو ٻڌائينس نه مدد ڪرڻ ۾ دير ئي ڪونه ٿو ڪري. ها ها مرد جي مدد ڪونه ٿو ڪري. نه نه ان جي به ڪندو آهي پر معنيٰ مائي جو ٻڌي ٿو نه. زوري کيسي رو نه رو نه رو نه الله ڀلي ڪندو الله سائين هن کي ايمان ڏيندو. تون هل ته مان لالو سان توکي ملايان ٿو سڄو مسئلو پاڻ ٻڌائينس جي مون کي ٻڌائڻو پوندو اهو مسئلو. بس مان دل ڪونه جهلي سگهندس سڀ توکي ئي ٻڌائڻو پوندو. مان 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 تنهنجو مسئلو حل ٿو ڪيان. هل هل اڙي بابا اتي هلي روئي چاهي اتي هتي نه رو. هل هل بسم الله ڪر. هل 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 اهو ڇا ٿيو؟ معنيٰ کدڙن جي جيڪي ڪانچون هيون سي مڃ مواليء کي ۽ مواليء جي ڪانچ وري کدڙن کي. اڙي وڏو لالو صاحب السلام عليڪم بابا. وعليڪم السلام ادا حڪم حڪم. بابا هي غريب مون کي ڳولي ڳولي غريب هن مون کي هٿ ڪيو آ. غريب مون کي سدائين مون کي ڳوليندا آهن ابا. بابا ابا هي وڏو مسڪين ٿي هن پنهنجي غربت مون کي اهڙي ٻڌائي آ منهنجو بلڊ پريشر لو ٿيندو پيو وڃي ابا. الا ايڏو غريب آ ڇا؟ ها مون کي هڪڙي غربت اهڙي ٻڌائي اٿئي منهنجي اکين مان ڳوڙها پيا وهن. مون کي چئي ته مان ايترو غريب آهيان جو سڄو ڏينهن اسان جو گهر اس تي آ. اڙي ايڏو غريب آ جو سڄو ڏينهن گهر اس تي آ. گهر ۾ ڇاپرو نٿا هڻي سگهن ايترا غريب آهن. ڀلا پڌر تي سمهندا آهيو ڇا؟ پڌر تي سمهندا آهيو ڏي خبر پوء ڪراڙين سميت ڍنگ جو خيال ڪٿي ڪرڻ ويندا آهيو. ٻاهر ڀتيون اوٽ اهي هو. لالو صاحب ۽ ٻي غربت مون کي اهڙي خطرناڪ ٻڌائي اٿئي. ٻي ڪهڙي؟ چئي پيو اسان اٽي ۾ پاڻي نٿا وجهون ته اسان جون مايون ماني نٿيون پچائي سگهن. اڙي اڙي اٽي ۾ پاڻي نه پوندو ته ماني ڪيئن پچندي ابا؟ اٽي ۾ پاڻي پوندو ڪو کور ڪونه پوندو آ. ۽ ٽين خبر نه غربت مون کي ڪهڙي ٻڌائي اٿئي خطرناڪ غربت اٿئي. خطرناڪ غربت؟ ها ها. ڪهڙي؟ چئي پيو رات جو اسان پهريون اگهاڙو ٿا سمهون. اڙي پوء پهريون اگهاڙي کٽ تي سمهبو نه تڏهن بوٽ يا سينڊل يا چوپل سان سمهبو آ ڇا؟ ۽ اهو به ٻڌايانس ٿو ۽ لالو صاحب هن جي هڪڙي ڀيڻ آ دين دنيا ۾ هڪڙي نه رو نه رو نه. ادا تون نه رو ڇا ٿيو جي مري وئي آ توکي ٻي ڀيڻ مان وٺي ٿو ڏيان ڪو مسئلو ئي ڪونهي ڪو. بابا هڪڙي ته ڏاڍي دادلي اٿن سهڻي به ڏاڍي آ ويچاري چئي پيو ان ويچاري کي پائڻ لاء ڪپڙا ڪونهي هڪڙو وڳو آ جتان ڪٿان ڦاٽو پيو آ. سهڻي آ. ها. غريب آ. غريب آ هاڻي مدد ڪيو. وڳو هڪڙو اٿس جتان ڪٿان ڦاٽو پيو آ. ٻڌ جي جتان ڪٿان ڦاٽو پيو آ ته پوء ته اهو ڪم من ڪم ٿي ويو نه. پوء ته هي ڏوڪڙ ئي ڏوڪڙ ڪمائيندو. نه نه صفا غريب آ هاڻي مدد ڪيو مدد ڪيو. مدد ڪيو يار ته واقعي غريب آ جنهن جو گهر اس تي آ ۽ جيڪي جو ڪهي ٿو پيرين اگهاڙي جو ڪهي ٿو کٽ تي سمهن ٿا ۽ اٽي ۾ پاڻي ٻڌن ۽ اٽي ۾ پاڻي به وجهن ٿا معنيٰ ايڏا غريب آهن نه. ها يار مان هن غريب جي مدد ڪيان ٿو. اڪيلي ڀيڻ جا لوسي ڀاء مان سمجهي ويو آهيان ڳالهه کي آهين غريب. هلو ابا مون کي خبر پئي آ ته موالي کدڙن جي هن هوٽل ۾ ويو ڪنات ڦاڙي. کدڙن جي جيڪا ڪانچ آهي اها موالي کي پاتل آ ۽ موالي جي ڪانچ وري ڪنهن کدڙي کي پاتل آ. ها ٻئي پڪڙيا آهن ٿاڻي تي آهن. ها مان اوڏي وڃان ٿو پهريان هنن غريبن سان منهن ڏيان. ها اچان ٿو. هن ڪانچن جا مسئلا به حل ڪري. حل ٿيندو حل ٿيندو مسئلو گهٻرائي. بابا کدڙا به ماڻهو آهن اهي به غريب آهن. موالي منهنجو يار آهي کدڙو نشو پتو ڪري الائي ڪيئن رات ميلي ۾ ان کدڙن ۾ ڪاهي پيو وڏو مسئلو پيدا ٿيو آهي يار. ٻڌو ابا مان تنهنجي ڪهڙي قسم جي مدد ڪيان تون ايڏو غريب تون شريف. منهنجي ڀيڻ جا ڪپڙا صفا ليڙيون ليڙي لڳا پيا آهن. ها بابي جي گوڏ ويڙهيو گهر ۾ ويٺي آ. معنيٰ تو واري ڀيڻ پڻهين جي گوڏ ويڙهي گهر ۾ ويٺي آهي. ايڏا غريب آهن، ڏاڍا مسڪين آهن. الله جي حياتي مان توهان جي مدد ڪيان ٿو پر. هن شرم ڪونه ٿو اچئي جڏهن تنهنجي ڀيڻ جا ڪپڙا ليڙون ليڙون لڳا پيا آهن. ها تو واري پيء جي گوڏ ٻڌي ويچاري ائين کٽ تي پئي آ. توکي غيرت ڪانه ٿي اچي لوسي. ها ڪمائي ٿو ٿا. ڳالهائي ڪيئن ٿو؟ غيرت بچي ٿي ۽ مون هن کي نڀاڳيء کي پنجن ڇهن هزارن وارو وڳو به وٺي ڏنو. ڪنهن چيس ڪهڙي موت کيس ته 14 آگسٽ تي وڃي مينار پاڪستان تي ٽڪ ٽاڪ ڀرائي ۽ ڪپڙا ڦاڙائي اچائي. اها تنهنجي ڀيڻ هئي؟ ها. آٽوگراف ته ڏي. وري ڪڏهن ويندي ڀلا مان به اوڏانهن وڃان.